ملک السماوات والارض۔ اے جہان و اے کائنات ءِ تہا ہرچی کہ ہست و ما گوشیں اللہ ءِ گا، اللہ ءِ حکم و خبر ہم آئینی سرا ہست۔ انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون۔ ہما چیزا را گوشی کہ تو ببو، آ چیز بیت۔ مرگے گوشی، مری۔ زندہ بوگے گوشی، زندگ بی۔ نقص و تاوانی بگوشی، نقص و تاوانی۔ نپ و فائدہ یے گوشی، فائدہ۔ اللہ اکبر۔ له ملک السماوات، کلیں جہان و کائنات ءِ بادشاہی، والارض، زمین ءِ، چونیں کہ زمین ءِ دگری ءِ، فرعونی داشتگی ادا، نمرودی داشتہ ادا، قرن و زمانہ گوستگاں، فرعون و نمرودی ہیل و عادتانی واہندے دگہ ہزاراں مردم اہتا و شتگاں۔ بلے کجا؟ ہمایاں کہ خدائی دعویٰ کرتا، ہما کجا؟ خدا و ہما طاقتوریں ذات باید ببی کہ ہر کسی بوچی تاوان دات مکن۔ کس پش نہ کپت۔ پرچا پش نہ کپت؟ پمے خاطرے کہ تمام بے وس و مخلوق ات۔ ملک و ملک دوئیں اللہ ءِ۔ ملک یعنی میراث، ملک یعنی بادشاہی۔ اللہ ءِ ملک۔ ہوری کاری شر و طوفانی کاری شر۔ ڈکالی کاری تو سرے برمشی یا وژنودیں سال و آبادی۔ اللہ اکبر۔ له ما في السماوات، ملك السماوات والارض ولم يتخذ ولدا۔ اللہ شان۔ ہچبر اللہ پہ وتا چک و اولادی جوڑ نہ کرت۔ یکے اللہ شان ہے، یکے مخلوق شان ہے۔ مخلوق بایدیں کہ یکے دومی پشپد ببی۔ اللہ ذات واسطہ یہ چیز بوت نہ، یہ چیز ناممکن ہے۔ ہمیں چیز پہ انسان شرف ہے و پہ اللہ عیب ہے۔ اللہ ذات یکے، چہ کدینا تا کدینا ہما وت سا۔ باقی جہان گواہی، کائنات شاہدی، علم و عقل و فکر و فلسفہ گواہی، اللہ یکی۔ لم يتخذ ولدا، ہچبر چک و اولادی پہ وتا اللہ جوڑ نہ کرتا و نام نہ گپتا و جہان را پیش نہ داشتا۔ ولم يكن له شريك في الملك۔ انچو کہ ہمیں آیت جند، الذي له ملك السماوات والارض، ہمیں آیت آخری بہر تہا ما شما اے ہم گندے، ولم يكن له شريك في الملك۔ اللہ ذاتا را پہ ای جہانداری و پہ ای جہان بادشاہی و بادشاہی امر و کار و حکمانی جلگ و دارگا کسی شریک و ہاڑ و ہمراہ نہ بوتگ۔ دریں کاری وت کرتگ۔ ای چیزی کہ پیدا کرتگاں، آئینی ڈیزائن، آئینی تام، آئی رنگ، آئی بو، آئی اندازہ، آئی قد وتی گیشینتگ۔ گلاب یک درختی، زیروک یک درختی، پرپک یک درختی، کہور و کنر درختاں، مچ درختی، لٹی چونیں بباں، کنٹگی پرچہ بیر، ہمبارا پرچہ گڈگی بلاہیں ما جستی نہ کرتہ، جوڑ کرتہ داتگاں بور۔ پکاں، محنت کن، پکش، برو دیں۔ بور بدے۔ برو اللہ بندگی بکن، برو بوشت اللہ دربار دستاں بند و ایاک نعبد و ایاک نستعین بگو۔ اهدنا الصراط المستقیم بگو۔ ہم صراط مستقیم اول چہ اللہ آئی ہدایت و مدد و کمک بلوٹ، پدا بسم اللہ کن۔ درون چہ پری خبر فرض ادا نہ بی کہ اهدنا الصراط المستقیم۔ صراط مستقیم گورا دو گام چست بکن۔ ادھر پمشا پیدا۔ ولم يكن له شريك في الملك وخلق كل شيء۔ و بنی نوع انسان، اے جہان ءِ تہا تو ہر چی کہ گندے، تمام، تمام خالق و جوڑ کنوک وت انت، ایوک اللہ ءِ جند۔ ہم جوڑ کرتگ، فقدره تقدیرا، پہ اندازہ ہم کرتگ، وت وتی علم و وتی پسند و مرضی ءِ مطابق۔ الذي خلقك، ترے پیدا کو انسان، فسواك، تی قد و قامتی راست و برابر کو، فعدلك، تی تمام اعضاء و اندامی ہم برابر کرتا۔ راستیں دست 2 متر و چپیں دست دو بچیل نہ انت۔